الذي بيده الملك برکتن والا دے غزات چه فلاس دا کی طولا باچاہی دا وهو على كل شيء قدير وغافر يشبان دي قدرت لرن كريم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا دا سزاد دے چه تقدیر کرے دے دا مرگو یا غزاد دے چه فیدا کرے دے مرگو والحیات و جند لیبلوکم دے دفارا چه وخای تاستا یا امتحانو کی فتاسو بانی ایوکم احسن عملا چه کم یو فتاسو کے خیست عمل کون گرے وهو العزيز الغفور وغازر ورو بخنكون كريم الذي خلق 7 سماوات طباقا دا سزاد دے چفیدا کئی اسماننا وہ طباقا لاندی باندی ما ترى في خلق الرحمن من تفاوت وبنوین تف فی دایشت رحمان ذات کی من تفاوت حس نقصان اوچ کوگوالے فرجع البصر فسوگر زواسترگیو نظر لرا هل ترى من فطور آیا منتس چاودنا ثم رجع البصر کرتین بیا وګرځوا سترګو نظر لرا کرتين بار بار او بیا بیا ينقلب اليك البصر واپس موغزي تا سترګو نظر خاصا ذلیل واجزا وهو حسير فداس حال کی چوي باستړي ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين او يقنا دول كلاد من اسمان نزدي بمصابيح فوريو سرام وجعلناها وغرزولي منغا دغدي او چراغنا رجوما زريعا دوشتلو للشياطين دفارا شيطانانو واعتدنا لهم عذاب السعير وتار کړه مونږ دوی لرا عذاب دور بلقشي وللذين كفروا بربهم عذاب جهنم او دفارا دا کسانو چې کفر کړه فرفل باندې عذاب د جهنم دی وبئس المصير ودير بد زيد ورطلو دي دا جهنم إذا ألقوا فيها كلا چوغر زولشي ضعيف دي جهنم كي سمعوا لها أو ربا دي جهنم لرا شهيقا حناري وهي تفور دا جهنم با خلقي تكادوا تميزوا من الغيظ نزديدا چوبچوی دا جهنم من الغيظ وجد غسينا كلما ألقي فيها فوج فاسحر کلا چوغر زولشی ودلا فود جهنم کی سألهم تفوس بکی ددینا خزنتها خزانچیو سوکدار دد جهنم علم یأتکم نذیر آنو راگڑی تاسوتا یردر کونکی قالوا بلا قد جاءنا نذیر عبادا جهنم یان بلا آو ولنا قد جاءنا يقينا راغلو منتا يروركون كي فكذبنا نو دروجن وقال منغا وقلنا ما نزل الله من شيء
المنغا چه ندیر علی کلیو ندی نازل کل اللہ تعالی حسی لرام ان انتم الا فی ضلال کبیر نیوی تاسو مغرف گمراہی لویکی وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير أو عباد جهنميان لو كنا كجرمنا أو ردلوك نسمع أو ردلوك كتاب الله تعالى يا حق لنا أو نعقل أو زان مفري فيكره أو سوچ مفري كره یا وناقلو دا عقل مکار غستوے ما کننا فی اصحاب السعیر نبوے منگا فور ولوکیم فاعترفوا بذنبهم فس اقرار بوکی دیا اقرارو کو دی فو گناہن خلبانی فسحقا لأصحاب السعیرین فس تبعیدا دفارا دور ولوم إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير يقيننا كسان چيركي درب خفلنا بالغيب فحال دا نلدو كي دا دوي دفارا بخندا أو أجر الويدين واسروا قولكم كفتي خبر کوي تاسو او جهرو او کو جهر کوي فغيباني يا واسرو كفتوي تاسو خبر لرا او جهرو به يا جهر کوي او كاروال کوي به فغيباني انه عليم بذات الصدور يقين الله تعالى فيده فخبر باندي چپسينو كريم الا يعلم من خلق آیا نفویگی اللہ تعالی فاغت سبانی چی پیدا کردی یا آیا نفویگی من اغزات خلقا چی پیدایش کردی وهو اللطیف الخبیر وغا بارک بن زاد الخبیر خبردار دے هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها خاص غدا سزاد دے چی گرزولی استاسو دفارا ازمکا ذلولا تابق لشری فامشوا في مناكبها نگرزی فدارو داغیکی وکلوا من رزقی او خوراک کوي د روزي د الله تعالی و الیه النشور او خاص الله تعالی تدي ور فاسدل یا خاص الله تعالی تدي ور ګرځیدل امنتم من في السماء ان يخسف بكم الارض آیا فامن کی وی تاسو د غزاد نا چې فاسمان کړي ان يخسف بكم الارض چې خخبه کی تاسو لرا پزمکه کی فإذا هي تمور فس فدا وقت کے بعد ازمکا تمور خوزیگی اما منتم من في السماء أن يرسل عليكم حاسبا آیا فامن کی وی تاسو دا غزانا چی فاسمان کرے أن يرسل عليكم چی رو بلگی فتاسو بانی حاسبا باراندکانو فستعلمون كيف نذير فزرد چتاسو با فوشي كيف نذير چترنگی دی رول زمان